الحمد لله رب العالمين، والصلاة والسلام على الرسول الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فالحديث 21 عن أبي عمرو وقيل أبي عمرة سفيان بن عبد الله رضي الله عنه قال: قلت يا رسول الله، قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك. قال: قل آمنت بالله ثم استقم. رواه مسلم. حديث الدمي كفار رجل إن شاء الله تعالى. حديث يكون أبي عمرو الراتي لكن أضيفمي أبي عمرو يوكا أبي عمرة جدمودا بك من لم تكن كنيان ساكن يوكا كنيان لما نكون كان ساتوني دندا يوكا شكيس تونندا نمتج أبو عمرو جدما يوكا أبو عمرة جدما جتشول سفيان بن عبد الله رضي الله عنه ربي سرها جلت قال نجري: قلت يا رسول الله، أكز جتشولان إرجما ربي قافل، يا رسول الله يا إرجما ربي عليه الصلاة والسلام، قل لي في الإسلام، إسلام ما كان كيستي وأنت تكون جدي نان جدي في الإسلام جتون أي في الشريعة جدي. فالسريجر الشيخ العلامة ابن عثيمين رحمه الله تعالى في الإسلام جتون شريعة إسلاما كيستي نان جدي قولا جتتكو لا أسأل عنه كان إسراهن قافني أحدا نمتكو يوها تو إنيوني يو أكجتشوده غيرك سيمالي سيمالي جتشن نم تكون هنقافني إنيو يوها تو جتش أكسي تكون هنجد جد إرقما ربي لان عليه الصلاة والسلام قافتي جتشو صحابان كن يوكا صحابين كن سفيان ابن عبد الله صحابين جرمو كن جتشو. قال إرقما ربي عليه الصلاة والسلام أكس جدا: قل جدي آمنت بالله ربي أمني رجلي ثم استقم. إيجا جتي كاتبودة ربي أمنوك كان رتمو رجئي جتشو استقامة قدر جتشو. رواه مسلم. حديث كان كان هاسي الإمام مسلم مسلم تهاسي جتشو حديث كان لكوف سدمي سديت الرتب. طيب، قال الإمام النووي رحمه الله تعالى، الإمام النووي حديث كان إلى التسنيم الجدًا قوله قل آمنت بالله ثم استقم جترجم ربي عليه الصلاة والسلام قل آمنت بالله ثم استقم آمني ربي تأمني جريت إجسيتي جتشك كان رت رجع جتشون استقامة قرب جتشون أي كما أمرت ونهيت أكرب عز وجل سأججت تي أكرب عز وجل سأويت تي جتشون. والاستقامة ملازمة الطريق بفعل الواجبات. استقامة جتشون كرارت هفولة كراسنا كبتني هفولة بفعل الواجبات كران سنمو هجي واجباتتي هجتشو لا جتشو ورب عز وجل جت أمنا مرت تقولي هجتشو كران سن. وترك المنهيات أكما كنا ورب عز وجل حراما مرت تقولي ليسولة كان رتي رجعون كان رتي استقامة قلتشون وان باية جمال. قال الله عز وجل ربي إن كان يمال جده فاستقم كما أمرت جل ربي عليه الصلاة والسلام أك أججمتت رجعي استقامة قرد يسراهن دبين جتشو. ومن تاب معك سيقفصو هنتاني مسلم توني سيو جنجرا ورسي وجن توبة ورسي وجن قرر ربي تديبئا أكما كنا أك أججمنت يعني فليستقيموا كما أمروا أكما أججمنت إسانس هارجأني استقامة هاقولتني جل ربي عز وجل في سورة هود نف دبر سيجرا جتشو. وقال الله تعالى إن الذين قالوا ربنا الله ربنا عز وجل أكزجل إن الذين قالوا ربنا الله جرين ورجل جراج ربنا الله ربين كينيا قوفتان كينيا كان نؤومه كان نتيسا قبرو قبات باسني ربين قفل جلني ورجل جرو ثم استقاموا إجسيتي بودمو جتش جلن كان رتكن ورجل أبتن تجراج استقامة ورجلة تجرا تتنزل عليهم الملائكة ورك سيرت ربين عز وجل ملائكته تبوسا أي عند الموت تبشرهم يروس عن دؤن قاف ملك الموت في روح إساني إسان كيسافود ربين عز وجل ملائكته برا ورك سيت بوسا ور نتربيت أمن نير جري قسيتي استقامة قبرت جتشو أي عند الموت قاف ساندؤن تبشرهم نيجمت سيستين بقوله تعالى جت ربين عز وجل جئن فصلت آيامك أنا كيست جتشول ألا تخافوا هن صداتنا ولا تحزنوا أكما كان حزني غرا غرا كيسه لتنا هن أزننا جتشول وأبشروا أبشر بالجنة جنتان أبشر جل ربين عز وجل ملائكته تراتي قاف فولين وحاسو التي كنتم توعدون جنة التين مو كان وادان إسا إشيدان إسنيف سينمي تري سندتي أبشرا وأنت قيو سنين أرقتو واني سنين جالنا جدي ربين عز وجل ورنوت ربيت أمني الرجل أتشرت مو قد أبتي أكست لكنين عز وجل إسانين قمتشيسو. وفي التفسير تفسيرته كيستي قاف علموني تفواي تفسيرتا كان هاسأن أكمتين علموني آية كان قاف فسرا أنهم إذا بشروا بالجنة قاف ربين عز وجل ور كنان ور أمني رجل أن استقامة قولة كان ربين عز وجل قاف جنة قمتشيسون قاف في برا قافة مالف وانت برا وانت إسان لالت وانت بايت وانت جروف إسا قافة تشوف ربين عز وجل قبا وجهه مال جاني قافته وأولادنا ما يأكلون وما حالهم بعدنا يقولون إسندوني جرى جنتات إن شاء الله تعالى كما ربين وأبشروا بالجنة جنتان قمتي فهمتني تقوم جلين يقثان ديمنيتي يقولون ديمنيتي يجولين كينيا نبودة حال لساني كاملة حال كامل أنجرو مال نياتو جلني إذا كان يسار ربين قافة فيقال لهم يقثيتي إسانين نيجنما نحن أولياؤكم نتي أوليوتك كيسنا نتي سنين جالنا يوكا ور ربين عز وجل إسانين تمسد أولياؤكم جلوني ور ملائكان سني جتشل في الحياة الدنيا دنيا كيستي نتو جال اللوتا كيسان تري إسني وجن نتو تري إسني وجن نتو سن غرغارا تري نتو سن تمسا تري عجز ربي الآن جتشل. وفي الآخرة أكو مكانا آخرة كيستيس إسن تمسنا إسن غرغارا كان جتشون أي نتولى أمرهم بعدكم جولي كيسن نتو هجي نتو وانت ثاني إيجا في أكسان التجارة نتو بريتشا في جلني ذا كنسان طمأنينا كيس قلتنيني جتشون الملائكة نكون فتقر بذلك أعينهم إيجا ور مؤمن توتا ور ربي التمني استقامة أن يكون جولين إساني ملائكتوتني أكستين أكهال بريداتين قافسان إيجانين قافا كان أرغان ربي عز وجل سبب ملائكاتين أكستين سرت إيجان تانان وأنت إسانين سوداتي ستوكو ينجرو إساني يادي ستوكو ينجرو كناف إجساني سرت شفتني إيجاسيتي رفوفي وربنا عز وجل جده كيس لتوجد. قال الإمام ابن دقيق العيد رحمه الله تعالى معنى قوله قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك جتشون. الإمام ابن دقيق العيد علمني قولا جامعا جتش بايي وان هند ولتكبتاتين نبرسيسي جامعة جتشتين نبرسيسي جتشون لمعاني الإسلام إسلام مانكم ما لك النكب ما لك أفتك أبتجرو رقم ربي عليه الصلاة والسلام سريت بيكو كان جتشتكون نبرسيسي جري لكن النقافة تاجر واضحا جتش إفقالاتين في نفسه بحيث لا يحتاج إلى تفسير وأنا تنان جتكون مو تفسير برا حالة هم بربانين وأنت إفقالاتين وأنت سلباتين التيمي رقم ربي عليه الصلاة والسلام قافة تاجر جتش إيجاسي رقم ربي عليه الصلاة والسلام قل آمنت بالله جل جدي أني ربي أمني ناجلا كان علمون استمال جل قل جتشون أي قول القلب وقول اللسان جتشي الربان جل مجرى جتشي قلبي الآن جل مجرى جتشي قلبي الآن جل مجتشون الإقرار بالله عز وجل ربي عز وجل جل جلني سرت أمنوا جتشون كن قول القلب جل ربي عز وجل جل جلني أمنون جتش قلبي لا جلني لكن علمون فسرني ثم قل آمنت بالله قل جتشون إيجاسيتي معناه أني لما فاني أفانين اسجدي أفانين دبت جتشون ثم استقيم إيجاسيتي الرت رجعي ثباتا ورد جتشون قد أبدو أكا مكا كلينسي أسف أتشي سندربتني جتشون. المهم أسرت كان بربادة بارك الله فيكم نمي تكو أفانين قفا يودبته هنجو أمنوف وإنما هجي دانس أجرسيسو كبه كناف حديث تكون متانسا علمون استنباط قافة قرآن مال جلن قل آمنت بالله جتشون جتشلا جتشان هاسأو جتشون حتى جتشون وقفا لجن يفسر ريو أجرسيتي ثم استقم جتشون هجي دان أجرسيسو جتشون مالف استقامان عاسو لم يتكنته وإنما هجي دان أجرسيسو داني كنته كناف حديث نكون جتشس قبتي جرا وكذلك هجيس قبتي جرا إيماني مو أهل السنة برتكما علميك أفميك أدبرسني قول باللسان وعمل بالجوارح واعتقاد بالقلب وان سديد أن أكلني تو. طيب إيجاسيتي ربي عز وجل آية برت مال جده يوكا آية مهود سنة كيستي فاستقم كما أمرت آية سنة جده كيستي ابن عباس رضي الله عنه مال جد ما نزل على رسول الله صلى الله عليه وسلم في جميع القرآن آية إرجما ربي الرتي همبوني قرآن هندك نكيساتي آيان تقيو همبوني جد أشق عليه من هذه الآية كان إربايي جبا قلبي إرجما ربي رت آية كان الر وانت الرجما إرجما ربي رتبوه هنجرو جد. ولذلك قال النبي صلى الله عليه وسلم كان في إرجما ربي شيبتني هود وأخواتها جدا آية كان إلى الجسير إرجما ربي عليه الصلاة والسلام سوران هود كن عري نتبا استيجرتي نجار سم استيجرتي ندلوم استيجرتي جد ندلوم ستي آيان كن جد مالف إرجما ربي عليه الصلاة والسلام استقامة أجزمان جتون إرجما ربي وأن أجزمان سرت وأن جتني استقامة وأن جبهة أوسا أجسيس إرجما ربي عليه الصلاة والسلام كان سنجلن هود وأخواتها هود وأخواتها جتون أخواتها جتون بوليتي هود جتون بوليتي هود جتون كم بربادمي حديث آية استقامة دبته هندمتيو جت رسول الله كيس عليه الصلاة والسلام من قال وأخواتها فكينياف كان كفصلت فاجت إن الذين قالوا ربنا الله ثم استقاموا استقم كما أمرت وما استقاموا وأنت دبتهم نمتيو كان كيسة نيلتا. حديث يكون أخرجه الطبراني صححه العلامة الألباني في صحيح الجامع. شيبتني هود وأخواتها كان جل سناجت. المهم أسرتي وأنت بروك ابن عباد الله صحابون ربي عليه الصلاة والسلام قال فيك كميك سنقافة إلى لك ابنه قال في نما ولدتنك ويوكا قال في فايدان كابني وفما تبرني تا وفنتين وهجت شوف حرصي سانكبن يادا أكميك سانكبن كان نتاقرسي سود حديث نكون namoonni tokko tokko fakkeenyaaf hamma kan inni gaafachuu barbaadu ebeluun kana jedhe ebeluun kana jedhe jedhe jecha ebeluuf ebeluu wal bira qabuuf ta'a. Inni tokko tokko immoo baarakallahu fiikum wanta nama dhibu keessaati baree itti hojjechuu dhiisuufis kan gaafatu jira baay'een shaqiyyiin tokko tokko. Inni tokko tokko immoo rabbiin azza wa jalla kan imaanii laatee fi beekumsa qabutti kan hojjechuuf gaafatus jira. Sahaboonni ergama rabbii alayhi salaatu wassalaam gaaffii akkasiidha kan isaan gaafachaa turan. Gaaffiin isaanii lafa hin buutu yoo ergama rabbii alayhi salaatu wassalaam deebii laataniif. Kanaaf gaaffii akkas nama fayyadudha kan nuti gaafachuu qabnu. وتجد حرصه إرجما ربي راتي عليه الصلاة والسلام كان إن أكست سرت جبي سيقافة إرجما ربين مالي يهتو هند الريو بارك الله فيكم نما هند يوني تعالوا جتشو إن الريو إرجما ربي عليه الصلاة والسلام ويا إرجما ربي الرفع تشوفي صحابة برارة علم فرأتشون تقمت كان جبي سيقافة كان إنك قافة مالي لا أسأل عنه أحدا غيرك جتشون نما برا قافتون دندام جتشومتي وإنما سرت جبي سيقافة إرجما ربي عليه الصلاة والسلام وأنتما أكسان إتي فدا كان إني كان قافته جتشو إجاسيتي قل آمنت بالله ثم استقم إرجما ربي عليه الصلاة والسلام يتشقق باب دولان وأن بايجما وأنت دنيا في آخرة ساكست خيري خيري إساف كنو لكان إنسان دبة آمنت بالله ربي التمن جتشو ربي التمن تجتشون عذاب الراتي نجابته ثم استقم إجاسيتي استقامة قد كان إنسان عليه الصلاة والسلام جدا استقامة كن باية وانت جمال هندم تكني يبين نمي تكو خيري هجتشون باية إسرك كسوديسوني لندا فكنيا فهري هجته أكتيت ركتيس هتو مالس هتو بورت تدبلون نندا ولكن استقامة قدتشون ثبات قدتشون شيطان موؤون هجي كان كيست هجي سبايي سجدار نمي ثباتك أبو بارك الله فيكم هجين هجين سا هجي باية جمال كأني توجتشون أدومها وإن قل jedhameera hadiisa biraa keessattis hojiin gaggaarii jechuun irra baay'ee turaa kan ta'edha wayin qallat xiqqooyyuu haa ta'u malee xiqqooyyuu haa ta'u malee hojiin nuti hojjennu ofitti baay'isuus hin qabnu baarakallahu fiikum amma dandeenyu caalaa ofitti baay'isuu hin qabnu amma dandeenyu gadiyyuu haa ta'u malee baarakallahu fiikum wanta hojjennu sana bareechinee hojjenna taanaan istiqaamaa wanta sanarratti qabna taanaan hojiin barbaadamu kanuma mala baarakallahu fiikum hojiin baay'ee baay'achuu isaa miti kan ilaalamu rabbi biratti وإنما qalbii keetti ilaalama qalbiin kee ilaalame immoo hojiin kee sin ilaalama walaakin istiqaamaa qabdamoo hin qabdu sabaata hojii sana irratti qabdamoo hin qabdu kan jedhu sirriitti ilaalamaa jechuudha sun hin ta'u taanaan faayidaan baay'ee hojii kee keessa hin jiru baarakallahu fiikum kanaaf kan nuti hojjechuu qabnu hojii dandeenyudha hojii sana filannee sirriitti Tilmaamuu qabna. Hojii kana hin danda'amu hin danda'u baarakallahu fiikum sirriitti ilaaluu qabna. Sodaannee haa dhiisnu miti. Laakiin wanta hojjennu of amansiisnee haa hojjennu eegasiiti immoo sabaata irratti haa goonu. Maaliif yeroo hundumaa fakkeenyaaf suuraa tokko qara'uu haa ta'u hin ta'in fakkeenyaaf yoo barbaadde immoo baarakallahu fiikum aayaa tokko qara'uu maaliif hin ta'in guyyaa keessatti kana hin dhiisin jechuudha. Maaliif kana jechuun meeqaaf meeqaan keenya tura baarakallahu fiikum har'a qur'aana baasnee yeroo hunduma qur'aana bannee kan qara'aa hin jirre. وإنما سورة الكهف جمعة جمعة قفا لكن تقران كان جتون مصيبة من المصائب داهية من الدواهي يتون بيكن وانبرا كسر كانوا تلتاجروا جتون ولكن لو تعاهدنا كتاب الله عز وجل في اليوم يروهن أما دندين يوها تو تقوس هاتو بايس هاتو أما دندين يتوف التن بايسين يروهن دما كتاب لا لنك إيماني سيدبلا قلبين كيس أكترقاقو يوكا كطمأنينا كيس لتسيقو ألا بذكر الله تطمئن القلوب لكن ربنا عز وجل ننجد تاجر حديثه تكنرات بارك الله فيكم وان باي فيدمو نيدن دينيا ولكن يعني وان تكو تكو قفا إن شاء الله تعالى دبني دربنا النس ما لجنان فايدان النجمة حديث كنراتي فدنو إرجمان ربي عليه الصلاة والسلام جوامع الكلم لا تمو إسانيد جوامع الكلم جتون يرو باية دبرسيني روان تكو هاساني وانت باية نما فيتشيسو جتون كن وان باية كيست فايدان ساكن إلالمو تكفى نمتشيس الأجيفة سن وان سلبا وان تيف وان تدبتك وان قبابا وان تيف حفظوف قمتك أبتشوف باية سقرقارة لما فا يرو نما أفماتي waan xiqqoo dubbattee ergaa sana dabarsuu itti dandeessu waan baay'ee dubbachuun kee yeroo namaa sana fixuu keedha yeroo namaa balleessuudha waan biraa keessatti deemanii hojjechuu hin danda'u isaan. Sadaffaa immoo baarakallahu fiikum fi inni cimaa ergamaa rabbiitti hidhachuuf wanta akkasiidha kan nuti fayyadamuu qabnu. Maaliif sunnaa ergamaa rabbiidha alayhi salaatu wassalaam wanta baay'ee ituu lafzii xiqqoodhaan yookaan jecha xiqqoodhaan fayyadamuu dandeenyu waan baay'ee zimmannee haasa'uu dhiisuun keenya akka ergamaan rabbii alayhi salaatu wassalaam hojjechaa turan hojjechuu waan ta'eef kunis fadlii qaba. Maaliif ergamaan rabbii alayhi salaatu wassalaam kan hojjechaa ture waan isaan hojjechaa turan immoo nunis hin hojjenna jennee yaaduun keenya fadlii cimaa qaba insha Allahu tabaaraka wa ta'aala. Hadiisa kan ilaalchisee kan jedhamuu danda'amu amma kan naaf dhufe kanumadha. Wa insha Allahu ta'aala hadiisa 22 irratti تربا تربئ والأرجل بإذن الله عز وجل وجزاكم الله خيرا.